مشاهدينا برحب بحضراتكم. النهارده ميعادنا وحلقه جديده من برنامجكم من الجامعه. هنتكلم النهارده مع حضراتكم في هذه الحلقه عن اهميه التعاون الدولي في مجال تطوير التعليم والبحث العلمي في مصر. الحقيقه هناك جهود كثيره بتبذل في هذا الشأن، هنتعرف على هذه الجهود واهميه هذا التعاون من خلال هذه الحلقه. اعزائي المشاهدين تابعونا وهذه الحلقه. When we have what's called university hospitals in this area, and when I say university hospitals, we talk about 88 hospitals. We talk about more than Dr. Ashraf 12 beds. Or in the 88 hospitals, we have 28,000 beds in 88 hospitals, make medical service for more than 20 million people. So this board and this type of environment and community is very, very important right now, and we have a big relation between the university and this board. Of course, we have another type of relation between the university and what's called technical sectorial committees, لجان القطاع. For each sector of knowledge, or for each discipline of knowledge, medicine, business, agriculture, engineering, and so, we have technical sectorial committee. It's a house of consultancy or consultants to the SCU. So any technical problem we raise to the technical sectorial committee, and of course the university through SCU can deal with technical sectorial committee to solve the technical problems regarding new programs, new degrees, and all this stuff. Just from 2-3 days we authorized and approved about the new technical sectorial committees, but I think in the near future we can depend a lot on these committees to enhance and improve some strategies and policies regarding some technical issues for the discipline of knowledge like medicine, engineering, business, and all this stuff. So we have big relation between the university and technical sectorial committees through the Supreme Council, of course. We have also what's called technical promotion committees, لجان الترقية. Here, if we have assistant professor who would like to be associate, or associate professor would like to be a full professor, he has to submit his paper to technical promotion committee through the university. And this technical promotion committee design or put a three-member committee to investigate the paper and evaluate his paper and his research to make a decision he deserves promotion or not. In some cases, we have good news. The staff is getting promoted. Some other cases, we have bad news. We have some problems. So we have another system to make complaints about the decision of the technical promotion committee, and this mechanism also is through Supreme Council of universities. So here the relation is between the university and technical promotion committees in some cases of complaints through the Supreme Council committee. But here it's a unique system actually in Egypt that we have. I know that low number of countries has this system that promotion committees are centralized one, and if each staff member would like to be promoted, he has to go into this process. But I think in the last 2 years also we have a big success in fixing a lot of problems regarding complaining system and how to resolve problem in this area. مشاهدينا بيسعدنا ان يكون ضيف هذا اللقاء هو الاستاذ الدكتور حسين عيسى رئيس جامعه عين شمس. دكتور بنرحب بوجود حضرتك معانا يا فندم على شاشه قناه التعليم العالي. اهلا وسهلا. اهلا وسهلا. يعني عايزين حضرتك تكلمنا عن اهميه مؤتمر اليوم وخاصه التعاون في مجال التعليم والبحث العلمي بين مصر ودوله لها حجم في مجال التعليم زي بريطانيا. والحقيقه احنا بقالنا يعني حوالي سنتين في انشطه مختلفه للتعاون بين مصر وبريطانيا في التعليم العالي. وفي وفد مصري انا كنت ليا الشرف ان احد اعضائه سافر قبل كده بريطانيا مرتين عشان نستكشف
اهم نقاط القوه في نظام التعليم العالي في بريطانيا، وبيتم اداره النظام ازاي والنواحي الماليه بتاعته الى اخره. لان احنا الحقيقه هنا واحنا بنعمل خطه لاصلاح التعليم العالي اهملنا سنوات عديده الجوانب الماليه والاداريه، كله بيتكلم على البحث العلمي وعلى مستوى الطلبه ومستوى الاساتذه ومستوى المقررات الدراسيه، لكن الحقيقه في ضعف شديد جدا في الهياكل الاداريه والماليه للجامعات المصريه. فركزنا الحقيقه الفتره اللي فاتت على نظم اداره الجامعات وكيف تدار الجامعات في بريطانيا، وايه المؤسسات الحكوميه اللي بتراقب الاداء في هذه الجامعات، والتمويل تمويل العمليه التعليميه بيتم ازاي الى اخره. اتفقنا على ان نطلق عام 2015 اللي احنا فيه ده هو عام التعليم العالي في مصر بالنسبه لبريطانيا. ده اول فعاليه في هذا العام هو زياره هذا الوفد الرفيع المستوى اللي موجود عندنا في مؤتمر لمده يومين، بنستكشف فيهم خصائص نظام التعليم في بريطانيا، نقاط القوة بتاعته، نقاط الضعف بتاعته، أهم المزايا الموجودة فيه، عشان نشوف ممكن ناخد منه إيه في تطوير نظام التعليم المصري. وهم برضو يعرفوا النظام التعليم المصري إيه أهم الخصائص بتاعته. المؤتمر النهاردة وبكرة، ولكن امبارح كان في حاجة مهمة جدا، إن أعضاء الوفد وزعوا نفسهم وزاروا الجامعات المصرية. أحد أعضاء الوفد شخصية رفيعة جدا نائب رئيس جامعة يورك، راح زارنا في جامعة عين شمس وقعد عندنا يوم كامل. أحد أعضاء الوفد راح زار جامعة بنها، أحد أعضاء الوفد راح زار جامعة حلوان، ودي الحقيقة فكرة رائعة إن هم ياخدوا على الطبيعة كل جامعة فيها إيه. ويعني مثلا اللي جانا امبارح قعد 5 ساعات فهم بالتفصيل النظام بتاعنا ماشي إزاي، وعرض علينا النظام بتاع جامعة يورك، ودي جامعة نمرة 8 على مستوى إنجلترا ونمرة 70 على مستوى العالم، يعني جامعة كبيرة. فالحقيقه الزيارات بتاعت امبارح والمؤتمر النهارده وبكره بيشكلوا شيء مهم جدا لحدث كبير الحقيقه اتوقع يحصل في مايو الجاي باذن الله، وهو وفد من كبار رؤساء الجامعات البريطانيه من 30 ل 35 جامعه هيجوا مصر عشان يستكشفوا امكانيه عقد اتفاقات شراكه وتعاون حقيقيه بين هذه الجامعات البريطانيه وعدد من الجامعات المصريه. وده الحقيقه شيء اساسي، يعني المؤتمر ده بيمهد لهذه الزياره، لان طبعا الناس دول هتنقل انطباعاتهم لزملائهم هناك. وانا لما رحنا الحقيقه في زياره في ديسمبر الوفد المصري لما راح عملنا برزنتيشن ضخمه جدا قدام ممثلي حوالي 40 جامعه بريطانيه، انا وزميلي الدكتور ياسر صقر رئيس جامعه حلوان. فكل ده الحقيقه دعما للتعليم العالي في مصر، ان احنا عشان نصلح التعليم العالي لازم نبص على المدرسه البريطانيه اللي بتشكل واحده من اهم 5 مدارس تعليم عالي في العالم، المدرسه الامريكيه، المدرسه الالمانيه، المدرسه الفرنسيه. احنا بنجمع دلوقتي من هذه المدارس عشان لما نيجي نقول في اصلاح يبقى معتمدين على خلفيه علميه محترمه، لان في التعليم العالي بالذات انت ما بتخترعش العجله. في التعليم العالي عندك بالفعل نماذج ناجحه جدا لجامعات ونظم تعليميه متقدمه، مش حاجه انت بتخترعها من الصفر، لكن انت بتحاول تشوف ايه اللي ينفعك وتاخد منه. دكتور، علشان تحدث قفزه في مجال التعليم العالي في مصر، علشان مصر تظل رائده في على مستوى العالم في مجال التعليم، واحنا عندنا تاريخ كبير في هذا المجال، شايف حضرتك ان احنا محتاجين ايه؟ محتاجين تطبيق افكار جديده ولا الاطلاع على يعني النظم الحديثه في التعليم في العالم؟ هو الحقيقه احنا كهيكل تعليمي مش بعاد قوي على اللي بيحصل بره، لكن انت محتاج اساسا ثوره ضخمه في التعليم ما قبل الجامعي. والنقطه الحقيقه في منتهى الاهميه، لان الماده الخام اللي بتجيلك فيها مشاكل ضخمه جدا جدا، طالب اتعود على الحفظ والتلقين، مهما غيرت المقررات وجبت مقرر بدل المقرر في النهايه في المدرس اللي بيعرف يلخصه في 30 40 ورقه ويقعد يحفظه للطالب ويقعد يساله يعمل له 300 400 سؤال عشان في الاخر امتحان ثانويه عامه ما يبقاش غريب عليه، والنتيجه 3 ارباع الطلبه ناجحه فوق 95%. فده الحقيقه يعني عايز اقول مهزله يجب ان تقف. التعليم ما قبل الجامعي محتاج ثوره حقيقيه سواء ابتدائي او اعدادي او ثانوي. بيطلع لي طالب مهيئ للتعليم الجامعي، مش خايف انه يقرا، مش خايف انه يبحث، مش خايف انه يطلع، مش خايف انه يشغل مخه، مش خايف انه يلاقي امتحان بيخاطب ملكات عقليه مش ملكات حفظ وتلقين. يعني انا عايز اقول احيانا الخامه اللي جايه لك بتنزل مستواك انت كتعليم عالي، اللي قدامك مش فاهم انت بتعمل ايه اساسا. عشان كده بتلاقي احيانا طالب جايب 95% دخل كليه في اول سنه سقط، لانه مش قادر يتواكب مع يعني ايه تعليم عالي. فنمره واحد، لابد من ثوره حقيقيه في التعليم ما قبل الجامعي.
ودي برضو عندنا تجارب دول كتير جدا نجحت في تعمل قفزه في التعليم ما قبل الجامعي. نمره اتنين نشوف بقى احنا عندنا هياكل جامعات، عندنا جامعات ذات هياكل اداريه وماليه وعلميه، وعندنا باحثين وعندنا مقررات دراسيه بندرسها، وعندنا بعض الخريجين ما زالوا بيتمتعوا بمستوى عالي زي كليات الهندسه والطب والعلوم الى اخره. فاحنا عايزين نبني على هذه الهياكل اللي موجوده من خلال زي ما حضرتك قلت نشوف ايه ابرز اللي موجود في انجلترا، ايه ابرز اللي موجود في المانيا، ايه ابرز اللي موجود في فرنسا، ايه ابرز اللي بحيث نطور هذا النظام ونحسنه. ده اعتقد احنا محتاجين يعني ككلام عام جدا محتاجين حاجتين دول مع بعض. دكتور حضرتك معودنا انه دائما هناك جديد، كل يوم الحقيقه في جديد في جامعه عين شمس، يعني سواء داخل الجامعه او حتى في الخدمات اللي بتقدم للمحيط بجامعه عين شمس. حضرتك كلمنا عن ما هو جديد داخل جامعه عين شمس. الحقيقه امبارح كان عندنا افتتاح معرض الملابس الجديده للعمال بتوع الجامعه بالمجان، نظموا نوادي روتري المعادي وروتري مصر الجديده وروتري وادي النيل، ثلاثه روتري مع بعض، نظموا الحقيقه معرض جميل جدا جدا جدا، وكان مليان ملابس للعمال مجانا، كل واحد خد قطعتين. وكما توقعت يعني فتحنا المعرض الساعه 10 على الساعه 12 كل حاجه خلصت، فقلت لهم عايزين نكرر هذا المعرض ولو كل شهر مره. نمره اتنين اتفقت معاهم الحقيقه على نضع تكليف معالي رئيس الوزراء موضع التنفيذ، لما جه زارنا الاسبوع اللي فات في الزياره التاريخيه وفتحنا مشروعات الدمرداش بتمويل 80 مليون جنيه تبرعات، طلب مننا ننظم قوافل العلاج المرضى الفقراء في الاماكن العشوائيه، احنا نروح لهم مش هم اللي يجونا. فالحقيقه امبارح اتفقت مع نوادي روتري ان هم يمولوا لنا هذه القوافل، عندنا الاطباء وعندنا طبعا الصيادله وعندنا كل حاجه، نبقى محتاجين بس تمويل تكلفه الادويه وبعض الانتقالات. فالحقيقه هم يعني مع طبعا جهات اخرى هتمول هذه القوافل اللي اوريدي بتتعمل وموجوده، لكن هنكثفها الفتره اللي جايه، لان الفكره هي فكره لامعه جدا. انا مش هستنى المريض لما يجي لي ويعاني من بعض المشاكل طبعا مع الضغط على المستشفيات الجامعيه عندنا، لا احنا نروح له. البعض منهم محتاج علاج بسيط مش محتاج علاج يعني معقد، لكن هو في مكانه بكشف عليه بشخص المرض بديله العلاج هو في مكانه. فدي ان شاء الله يعني هنعملها قريب جدا قريبا جدا جدا يعني. أعزائي المشاهدين، بيسعدنا أن تكون ضيفة هذا اللقاء هي الأستاذة سالي وود، المدير الإقليمي للتعليم بالشرق الأوسط وشمال إفريقيا. هنسألها دلوقتي عن توقعاتها للحدث اللي تم النهاردة. We want to ask you about your expectation for the event today. I think what the event is going to do is it's going to build up a much greater understanding both of the UK higher education sector and the Egyptian higher education sector. In the long run, that's going to mean that relationships between the universities in the UK and the universities in Egypt will not only improve but increase. I mean, the UK really welcomes these international relationships, and as you may know, there are many international students studying in the UK, some of them from Egypt. We would like to increase those relationships, build up links between universities in the UK and universities in Egypt, in research, through student mobility, through staff mobility, and in a number of other areas. أعتقد أن حدث اليوم هو حدث هام، الهدف منه هو بناء مزيد من الفهم أو الوصول إلى مزيد أو فهم أكبر لطبيعة عمل قطاعي التعليم العالي في المملكة المتحدة ومصر. الهدف منه هو تعزيز هذا التعاون ما بين الجامعات وقطاع التعليم العالي في المملكة المتحدة ومصر، ليس فقط تحسين جودة التعليم المقدم ولكن أيضا زيادة فرص وسبل التعاون فيما بين القطاعين. يهدف أيضا هذا الحدث إلى زيادة
زيادة الروابط والتواصل ما بين القطاعين والجامعات المملكة المتحدة والجامعات المصرية، وبناء المزيد من سبل التعاون. فكما تعلم هناك الكثير من الطلاب الدوليين القادمين من مصر الذين يحصلون على تعليمهم في المملكة المتحدة، نرغب في زيادة هذا التعاون ودعمه وتعزيزه من خلال القدرة على تعزيز تنقل الطلاب وكذلك عدد من المجالات الأخرى التي من شأنها أن تستفيد بها البلدين. How can we improve the cooperation between Egypt and your country? I think cooperation begins when people talk to one another, when people set up personal relationships and professional relationships between one another and can talk honestly about what their needs are and what their hopes are and what they want to achieve from one another. So it's really about building relationships, I think, and that's why we've brought people from the UK here today and intend to bring more people from the UK to build those relationships so that we can build trust and understanding between universities in the UK and universities in Egypt. أعتقد أن التعاون بيبدأ ببناء العلاقات، وبناء العلاقات بيبدأ بالحوار، وهو هدف هذا اللقاء، بدء في حوار ما بين الجامعات في المملكة المتحدة ومصر من أجل بناء علاقات مهنية بتقوم على الثقة والفهم. إذن بناء العلاقات هو السبيل الأول، وهذا هو الهدف من هذا اللقاء. لهذا السبب استطعنا أن نستضيف مجموعة من العاملين وخبراء في مجال التعليم العالي من المملكة المتحدة لمصر، وعقد اللقاءات واجتماعات فردية وفي مجموعات من أجل تبادل الآراء والتحدث بصدق وصراحة عن ما هي التحديات وما هي سبل التعاون الممكن التي من الممكن أن نشارك فيها سويا وتصدي للتحديات العالمية. Your point of view for the strength and the weaknesses in education in Egypt? I think that the only thing we can look at really is the strengths of education in Egypt. Egypt has a huge youth population, and the fact that so many of them are going to university and developing the skills that they need to meet the needs of employers in Egypt is a huge strength. Young people can only offer potential, and I really believe that. أعتقد أنه من الواجب أن نتحدث فقط عن نقاط القوة، ومصر بتتمتع بتعداد سكاني كبير جدا ونسبة كبيرة جدا من الشباب الذين هم بصدد الدخول إلى الجامعات. نحن نحتاج إلى تعزيز هذه المهارات ومعارف ومعلومات الشباب من أجل أن يلبوا حاجة سوق العمل. أنا مؤمنة بأن الشباب لديهم الكثير من القدرات، وشباب المصري خاصة، ونحن سوف نساعدهم على تحقيق ما يصبون إليه. Thank you for trying and do all your best to help Egypt and help the education in all over the world. Thank you. Thank you very much for interviewing me. أعزائي المشاهدين، بيسعدنا أن يكون ضيف هذا اللقاء هو الأستاذ الدكتور ماجد القمري رئيس جامعة كفر الشيخ. بنرحب بك دكتور معنا على شاشة قناة التعليم العالي. أهلا بك يا فندم. يعني إحنا النهاردة موجودين بمناسبة مؤتمر، هذا المؤتمر بيتحدث عن أهمية التعاون بين مصر وبريطانيا في مجال التعليم، تطوير التعليم العالي وتطوير البحث العلمي من أولويات وزارة التعليم العالي. عايز حضرتك تكلمني عن أهمية هذا المؤتمر. وبالنسبة لهذا المؤتمر، هو بيجمع الجامعات البريطانية مع رؤساء الجامعات المصرية. الهدف من المؤتمر هو الاستفادة من التجارب البريطانية في تطوير التعليم العالي وفي جودة التعليم العالي في مصر، وخصوصا في مجال التعليم والبحث العلمي وخدمة المجتمع. الجامعات البريطانية بتمثل 16% من البحوث العلمية المنشورة، اللي هي بيسموها الهايلي سايتد، اللي هي البحوث العلمية ذات الجودة العالمية العالية، وبالتالي هم لهم تجارب ناجحة، عايزين نستفيد من هذه التجارب الناجحة. الجامعات دي عندها مصادر للتمويل متعددة، عندها نظام قبول مختلف عن النظام المصري بالنسبة لقبول الطلاب، في أيضا نظام منح، في تعاون دولي، في تعاون بين الجامعة والصناعة. كل دي تجارب عايزين نستفيد بيها، لأن الجامعات المصرية في الآونة الأخيرة بتسعى لما يسمى الانترناشوناليزيشن، اللي هي التوجه نحو العالمية.
التوجه نحو العالمية بيحتاج لمعايير، معايير بالنسبة للتعليم، معايير بالنسبة للبحث العلمي، معايير بالنسبة لسمعة الجامعة، السمعة الأكاديمية، السمعة بالنسبة للخريجين، سمعة الجامعة بالنسبة للنشء الدولي. كل دي معايير بنحب نستفيد بيها من هذا اللقاء، وبنشوف التجارب الناجحة بالنسبة للجامعات البريطانية. حضرتك مع ولا ضد فكرة ان احنا نشوف التجارب الناجحة وناخدها زي ما بيقولوا as it is، ولا نمصرها بطريقتنا احنا بما يتناسب مع ثقافتنا ونظام التعليم عندنا في مصر؟ هو طبعا الأنظمة اللي هي بتكون موجودة في دولة مش شرط ان احنا نطبقها زي ما هي بحذافيرها، ولكن احنا بنختار اللي بيناسبنا حسب ظروفنا وحسب الظروف الاقتصادية والظروف السياسية والظروف الاجتماعية للطلاب، فاحنا بناخد ما يناسبنا من التجارب الناجحة. فعلى سبيل المثال نظام القبول، نظام القبول عندهم نظام كل جامعة هي اللي بتختار الطلاب بناء على امتحان. انا اعتقد ان النظام ده يعني محتاج وقت شوية عشان نطبقه في مصر نتيجة للظروف الاجتماعية، التعليم، الثقافة العامة. برضو ان مكتب التنسيق ما زال هو العدالة المطلقة حتى الآن، لسه لحد دلوقتي ما اتفقناش على نظام اخر لقبول الطلاب في مصر يختلف عن مكتب التنسيق، ولكن ده ما يمنعش ان احنا نشوف مميزات الانظمة الاخرى ونحاول ان احنا نجهز نفسنا لتطبيقها في المستقبل ان شاء الله. ايضا بالنسبة للجامعات البريطانية التعليم عندهم ما هوش مجاني، ففي نظام، في شركات بتمول والطالب بيسدد بعد ما بيتخرج كقروض على اقساط. ده برضو يعني احنا محتاجين نفكر فيه، بس مش ملائم للمرحلة الحالية، لكن ممكن في المستقبل نطبقه اما الظروف الاقتصادية تتحسن في مصر. ففي أنظمة متعددة ممكن ناخد منها، ناخدها نطبقها جزئيا، وفي أنظمة ممكن ناخدها كليا. جودة البحث العلمي، علاقة الجامعة بالصناعة، ده مهم جدا بالنسبة للنهضة الاقتصادية في مصر والتحول إلى اقتصاد المعرفة. أيضا التحول من بحوث التقليد والمحاكاة إلى بحوث الإبداع والابتكار، ده مطلوب في مصر، فده ممكن نستفيد منه، ممكن يبقى فيه تعاون، ممكن يبقى فيه تبادل طلابي، تبادل لأعضاء التدريس، تبادل لباحثين، ممكن يكون فيه مشروعات علمية مشتركة بين الجامعات المصرية والجامعات البريطانية، الاحتكاك الدولي مطلوب. أيضا ممكن استقطاب بعض الأساتذة البريطانيين للتدريس في الجامعات المصرية ولو لجزء من العام، لأن ده برضو من متطلبات العالمية إن يكون عندك أساتذة أجانب، إن يكون عندك طلبة أجانب، إن يكون عندك نسبة الدراسات العليا بالنسبة لنسبة طلاب مرحلة البكالوريوس تكون 20%. كل دي معايير بنسعى لتطبيقها في الجامعات المصرية، ويمكن احنا بدأنا ناخد خطوات في جامعة كفر الشيخ للتحول للعالمية من خلال التعاون بين الجامعة والصناعة. ويمكن من حوالي اسبوعين كان عندنا مؤتمر اللي هو مؤتمر الفرص للاستثمار في محافظة كفر الشيخ، التعاون بين الجامعة والمحافظة لخدمة المجتمع، وان الجامعة تبقى بيت خبرة وتقدم الدعم الفني والدعم العلمي للمحافظة في جميع المجالات. دي احد ايضا متطلبات التحول للعالمية، ان الجامعة تكون في خدمة المجتمع. الجامعة بتنوع مصادر ايضا الدخل فيها، فبتسعى لتنويع المصادر، لان الاعتماد على الدعم الحكومي ما هوش كافي، لان الدعم الحكومي ما هوش كافي، وفي كل دول العالم بيبقى في دعم سواء من رجال الاعمال او من الموارد الذاتية للجامعة او من خلال مشروعات تنموية بتقوم بيها الجامعة. ف
فجامعة حضرتك شايف انه شراكه رجال الاعمال تحديدا رجال الصناعه ورجال التجاره في مصر ليهم دور في تطوير التعليم العالي في مصر باعتبارهم هم المسؤولين عن احتياجات سوق العمل؟ في الحقيقة في كل دول العالم رجال الأعمال بيبقى لهم دور مهم جدا في دعم التعليم العالي في دولهم، وبيصرفوا على مشاريع بحثية ومشاريع تنموية داخل الجامعات، وبيتبنوا أيضا توظيف الطلاب أو الخريجين في الجامعة، وأيضا في الأجازات بياخدوا طلاب عشان يشغلوهم اللي هو البارت تايم. فدور رجال الأعمال مهم، والتعاون بين الجامعة ورجال الأعمال مطلوب لخدمة الجانبين. أيضا دور رجال الأعمال مهم بالنسبة لطبيعة المناهج الدراسية داخل الجامعات، فهم لازم يقولوا رأيهم في المناهج، هل المناهج دي بتلبي متطلبات سوق العمل، مهارات الطلاب، المهارات بالنسبة لتنمية المهارات بالنسبة للطالب عشان يلاقي وظيفة أو عشان مهاراته تكون ملائمة للوظائف المطروحة، دي أيضا المفروض بيشارك فيها رجال أعمال، يقولوا احنا عايزين مهارات معينة، وبالتالي الجامعة بتسعى لتنمية هذه المهارات. فرجال الأعمال لهم دور كبير في تطوير التعليم العالي، دور مهم لخدمة رجال الأعمال ولخدمة الجامعة، لان طبعا اما بيبقى الطالب هايلي كواليفايد وعنده مهارات ده بيخدم الصناعه، بيبقى ابداعي، بيبقى ابتكاري في الصناعه، وبالتالي بيطورها، بيحل مشاكل في الصناعه، وبالتالي ده بيكون له عائد مادي في النهايه على الصناعه وتطوير الصناعه. عايزين بقى نعرف من حضرتك يا دكتور، يعني الجديد في جامعه كفر الشيخ، يعني حضرتك حدثنا عما هو جديد وما تم انجازه خلال المرحله السابقه. هو في الحقيقة جامعة كفر الشيخ من الجامعات إن كان فيها قفزات على المستوى المعماري والمستوى الأكاديمي داخل الجامعة، تم إعادة هيكلة الجامعة أكاديميا ومعماريا وإنشاء مجموعة من الكليات، هذه الكليات نبع من احتياجات المجتمع زي كلية الطب البشري، كلية الصيدلة والتصنيع الدوائي، كلية التمريض، كلية العلاج الطبيعي، أيضا كلية طب الأسنان، كلية علوم الثروة السمكية والمصايد، كلية الحاسبات والمعلومات، كل دي كليات بيحتاجها مجتمع كفر الشيخ والمحيط كفر الشيخ، وبالتالي سعينا لإنشاء هذه الكليات، ده بالنسبة للتنمية أو التطوير على المستوى الأفقي. أيضا على المستوى الرأسي كان في جودة في العملية التعليمية والبحثية في الجامعة. الجامعة دلوقتي بقى لها هوية، الجامعة تحولت من جامعة بتقوم بالتدريس فقط إلى جامعة بتشارك في التدريس والبحث العلمي وخدمة المجتمع. تم إنشاء البنية التحتية للبحث العلمي من معامل وأجهزة علمية حديثة متقدمة في جميع التخصصات، وخصوصا في مجال النانو تكنولوجي والبيوتكنولوجي والأعلاف والأغذية والزراعة والهندسة، مجالات متعددة بالإضافة إلى مجالات الطبية ومجالات الصيدلة، لأن احنا دلوقتي بنفكر ان احنا نكون محور لاستكشاف الدواء، محور استكشاف الأدوية بالتعاون ما بين كلية الصيدلة والتصنيع الدوائي وكلية العلوم وكلية الطب البشري داخل الجامعة، من أجل أن يكون لدينا منتج دوائي مميز لجامعة كفر الشيخ. ويمكن احنا عملنا مصنع تعليمي للأدوية داخل كلية الصيدلة في المبنى الجديد، فده مهم جدا علشان يبقى عند خريج قادر على اكتشاف الأدوية والتعامل مع الأدوية من حيث التطوير والتغلب على الأضرار الجانبية اللي هي السايد افكت، دي كلها مجالات مهمة داخل الجامعة من أجل خدمة المجتمع ومن أجل وجود وظائف ملائمة للخريجين. ايضا احنا بنهتم بالابحاث الطاقة الشمسية، ابحاث معالجة المية، ايضا في مجال طب الاسنان، ايضا احنا عندنا رسالة ماجستير
عن مواد جديدة لحشو الأسنان، مواد نانومترية اللي هي النانو كومبوزيت بيستخدم في حشو الأسنان، ودي أحد المعدات قامت بيها وبدأت تنشر الأبحاث بتاعتها. فدي كلها مجالات لخدمة المجتمع بتقوم بيها جامعة كفر الشيخ، وده اتجاه جديد للجامعة بعد ما كانت جامعة ملهاش هوية غير التدريس فقط، أصبحت جامعة تعليمية بحثية لخدمة المجتمع، جامعة لها علاقات دولية، لها علاقات مع الجامعات الإقليمية والجامعات المحلية، كل ده من أجل النهوض بالتعليم والبحث العلمي لخدمة المجتمع. أعزائي المشاهدين، بيسعدنا أن يكون ضيف هذا اللقاء هو الأستاذ الدكتور الهلالي الشربيني، وكيل أول وزارة التعليم العالي لشؤون الثقافة والبعثات. دكتور، بنرحب بحضرتك يا فندم معنا على شاشة قناة التعليم العالي. أهلا وسهلا بكم. يعني في إطار دور الوزارة في تطوير التعليم العالي في مصر، كان لنا هذا المؤتمر اللي احنا موجودين فيه يعني النهاردة علشانه. هذا المؤتمر هو التعاون بين مصر وبريطانيا التي لها باع كبير في مسألة التعليم العالي. عايزين نعرف يعني أبعاد هذا المؤتمر وأهميته. الحقيقة احنا العلاقات الثقافية والتعليمية والبحثية بيننا وبين انجلترا هي علاقات قوية، علاقات طويلة تم تدعيمها في الفترة الأخيرة باتفاقية نيوتن مشرفة. دي تمويل مشترك ب 20 مليون جنيه استرليني، يعني ما يعادل حوالي 200 مليون جنيه مصري. بدأنا نطلع مبعوثين في إطار هذه الاتفاقية، عندنا حوالي 65 مبعوث مصري هيسافروا في ظل هذه الاتفاقية في تخصصات مختلفة تخدم خطة التنمية الاجتماعية والاقتصادية في الدولة. المؤتمر اللي احنا موجودين فيه ده أساسا بيعزز التعاون بين الجامعات المصرية وبين الجامعات البريطانية، بين مصر وبريطانيا بصفة عامة، وخاصة في المجال البحثي في المجال التعليمي، بما يعزز زي ما ذكرت قبل كده الخطة التنمية والاجتماعية والاقتصادية، لأن احنا بنركز مع انجلترا الحقيقة في التخصصات اللي احنا محتاجينها في خطة التنمية والاجتماعية والاقتصادية. والحقيقة هم متعاونين جدا في هذا الإطار معانا، ومن خلال تطبيق الأخير لاتفاقية نيوتن مشرفة اللي احنا تقريبا يعني قاربنا على ان احنا نبدأ يعني نبعت المبعوثين اللي في ظل هذه الاتفاقية اللي هو أول تطبيق للاتفاقية. الحقيقة كانوا متعاونين جدا، وكانوا متعاونين فيما يتعلق باختيار المبعوثين، وأيضا فيما يتعلق باختيار التخصصات اللي تخدمنا أساسا. أنا الحقيقة شايف أن المؤتمر ده مؤتمر مهم جدا، لأنه هيعزز الشراكة بين الجامعات المصرية والجامعات البريطانية، هيفتح مجالات جديدة للتعاون البحثي والتعليمي، لتبادل طبعا الأساتذة وتبادل الطلاب، وأيضا الدخول في أبحاث مشتركة، وفي أيضا الاطلاع على مناهج جديدة وأساليب جديدة يمكن أن احنا ناخد من الجامعات الإنجليزية، وأيضا هم ياخدوا مننا. مردود هذا التعاون يا فندم على الجامعات المصرية هيكون شكله ايه؟ احنا الحقيقة في الفترة اللي جاية دي اساسا الجامعات المصرية بتتحول بشكل ملحوظ الحمد لله من جامعات يعني اكثر محلية الى جامعات اكثر دولية، حتى الكلام ده اصبح ملحوظ. لو لاحظت السنة دي في الجامعات المصرية ان استقطبت عدد كبير جدا من الطلاب الدوليين، احنا السنة دي تقدم لنا ما يقرب من 37 الف طالب من دول مختلفة، من ما يقرب من 102 دولة علشان يدرسوا في الجامعات المصرية. قبلنا منهم حتى الآن حوالي مثلا ما يقرب من 26-27 ألف طالب مقبولين بالفعل لهذا العام فقط في الجامعات الحكومية المصرية فقط، لا أتحدث عن جامعة الأزهر أو عن الجامعات الخاصة. احنا بتحول التحول اللي احنا موجودين فيه لابد نطلع على مدارس جديدة، على أساليب جديدة، وخاصة في الدول المتقدمة اللي زي بريطانيا. فاحنا الحقيقة في ظل التوجه اللي احنا بنشتغل، الدولة بتركز زي ما حضرتك عارف وكلنا مدركين ان الدولة بتركز دلوقتي على أهمية العلم وأهمية ان الجامعات تاخد دورها في قيادة التنوير وفي قيادة التنمية في الدولة. علشان كده ما ينفعش ان احنا نتوقف عند اللي احنا نعرفه بس، لازم نشوف غيرنا كمان بيعمل ايه. والتعاون الملحوظ اللي بدأ مع بريطانيا واللي بتشجيع من كل القيادات السياسية اللي موجودة في الدولة، ابتداء من السيد رئيس الجمهورية لمرورا السيد الوزير،
الحقيقة احنا عاملين شغل كويس قوي مع البريطانيين، وايضا بنعمل شغل وعاملين شغل كويس قوي مع الالمان ايضا، وعاملين شغل كويس قوي مع الكوريين ومع الصينيين ومع اليابانيين. يعني في الفترة اللي فاتت ديت احنا الحقيقة منفتحين على مدارس علمية كتير جدا علشان خاطر نشوف ايه اللي موجود في العالم، وعشان خاطر الجامعات تاخد دورها زي ما ذكرت في قيادة التنمية وفي قيادة التنوير في الدولة. وان شاء الله يعني انا بقول ان المردود ده بدأ يظهر، ان شاء الله هتشوف حاجات قريبة قوي. بنعمل شغل مع الكوريين خلال جامعة كورية جديدة هتنشأ ان شاء الله، من خلال ايضا انشاء معاهد وجامعة ايضا صينية مع الصينيين. في شغل كويس قوي قوي مع في مع اكتر من مدرسة علمية على مستوى العالم، مش بس مع البريطانيين. في إطار خطة تطوير الوزارة للتعليم العالي في مصر، هناك اتجاه للجامعات المتخصصة، وأيضا هناك اتجاه يعني شغل بدأنا نشوفه على الأرض في مجال ترتيب الجامعات المصرية طبقا لمعايير مصرية. هل هذا التعاون بين بريطانيا هيكون له تأثير على هذا النهج؟ بالتأكيد احنا الحقيقة دلوقتي اهتمام الوزارة منصب في كل الجوانب، لكن منصب بشكل أكثر على ربط أساسا مخرجات التعليم بالصناعة وبسوق العمل. الحقيقة احنا حاليا في مرحلة ما عدناش نقدر نتوقف عندنا، احنا نقول ان التعليم لذات التعليم، او يعني زي ما بيقولوا كده learning for the sake of learning. احنا عايزين ليرنينج دلوقتي فور ذا سيك اوف لايف، وبالتالي احنا بندور على ان احنا يبقى في عندنا علاقه وطيده بين مخرجات التعليم او مخرجات التعليم الجامعي والصناعه وسوق العمل. اصبحنا دلوقتي هنشوف في القريب بعض الجامعات بتعمل معاهد بالعلاقه، يعني لتقويه هذه العلاقه. ايضا الكل او معظم الوقت الشراكات اللي بيننا وبين الدول الاخرى اللي نجحت في هذا الاتجاه زي كوريا، زي الصين، زي اليابان، ايضا في انجلترا، احنا بندور. وزي ما سمعت انت حضرتك النهارده كلمه معالي الوزير في الافتتاح كانت بتشير او بتؤكد الى هذا الموضوع. فاللي سيادتك تفضلت بده وارد جدا، وهو الوزاره بتركز عليه، وبصفه خاصه فيما يتعلق انت قلت التعليم المتخصص، احنا بنركز دلوقتي على التعليم المهني، على التعليم الفني، على التطبيقات بتاعه التكنولوجيا، على ان مخرجات التعليم عندنا من الجامعات والمعاهد المصريه تبقى، وهتشوف حركه تطوير، لانها بالفعل هي في مرحلة مهمة دلوقتي، وهو تطوير أيضا التعليم الفني التابع للوزارة اللي هي كليات التكنولوجية والمعاهد التابعة للوزارة، بحيث إن دي كلها من خلال شراكاتها تتم مع دول أخرى. يعني في دلوقتي في شغل كويس قوي مع اليابانيين، وشغل كويس قوي مع الكوريين، وشغل كويس قوي مع الصينيين فيما يتعلق باللي انت سيادتك تفضلت بيه ده. وايضا من خلال الاتفاقيه ومن خلال الشراكه اللي احنا فيها النهارده دي مع الجانب البريطاني، احنا وصلنا لمراحل متقدمه، هنبدا الفتره اللي جايه هتبدا تشوف على الارض التنفيذ. We have again go back to Ministry of Higher Education. We have some governmental agencies related directly to the Ministry of Higher Education, like the Mission Department, Dr. Al-Ba'asat, Culture Affairs Organization Agency, العلاقات الثقافية, and so on. And we have some sort of relation between the university and these governmental agencies, which are related directly to the Ministry of Higher Education. In this area, the relation, in my opinion, is not good. Actually, because most of the performance of governmental agencies are related directly to Ministry of Higher Education, ruled by a lot of laws and a lot of governmental rules. In some cases, has contradiction between the rules of governmental agencies and the university autonomy. I would like to do so and so and so, but we have some obstacles. 1, 2, 3, 4, 5. So the relation between, I can say that, between the university and governmental agencies which are related directly to the Ministry of Higher Education is not as good as we imagine. So we have to, in my opinion, to redesign this relation in some ways. Supreme Council of Universities established a lot of special purpose committees. One to
develop, make a reform in higher education, another one to make a reform in student housing, another to make a reform of university security, and make a reform of admission of new students. We have more than 6-7 technical committees, and I can say that these technical committees are very successful in the last 2 years to solve a lot of problems. Each committee has 3 or 4 of presidents of the universities try to analyze the problems, investigate the reasons, put options of solutions, and to offer these solutions to the Supreme Council of Universities Board. So the university has a big relation with these special purpose committees, which are established by SCU, and most of the universities presidents and vice presidents also participate in these special purpose committees. Here, that's my question. We have sector university relationship. Of course, we have another parts of relationship, but I try to focus on some points. From your point of view in the round table discussion, we need to make some advantages and disadvantages of this relationship. John preferred to put some weakness point or strength points. We can put it in another way. We have advantages of the existing relationship, some disadvantage of the existing relationship. So the door is open to suggest advantage and disadvantage of this existing relationship between the sector and the university. So if we know that, we can put recommendations for what improvement, what reform we need to do in this area, the relationship between sector and university. After we listen to Dr. David about this relationship in Britain, we can make some recommendations regarding how we can do to make more effective and efficient relationships between higher education sector and the university. أعزائي المشاهدين، بيسعدنا أن يكون ضيف هذا اللقاء هو الأستاذ الدكتور عبادة سرحان، رئيس جامعة المستقبل. دكتور، بنرحب بوجود حضرتك على شاشة قناة التعليم العالي. أهلا وسهلا. دكتور عزيز، حضرتك تكلمنا عن فكرة مؤتمر اليوم وأهميته ومردوده وانعكاسه على التعليم العالي في مصر والبحث العلمي. بسم الله الرحمن الرحيم. هو طبعا النهاردة مؤتمر إدارة جامعية مشترك فيه جميع رؤساء الجامعات المصرية الحكومية والخاصة، والبريتش كونسل هو اللي منظمه، في بعض الزملاء من جامعات بريطانية وبرضو خبراء من البريتش كونسل في الخارج. ده بيهدف الى ان احنا نبرز نقاط القوة والضعف في الجانبين، بحيث ان احنا نقدر ناخد احسن ما في التعليم العالي في مصر وفي المملكة المتحدة. برضو من ضمن الحاجات اللي هو هنطلع توصيات ان احنا ازاي نتعاون مع ونستفيد من الخبرات اللي موجودة في التعليم العالي والبحث العلمي في الجامعات البريطانية، ويمكن ده بيؤهلنا ان احنا الشراكة بقى في الدرجات العلمية، وان احنا نبعت ولادنا لدراسة الماجستير والدكتوراه برضو في الجامعات البريطانية، او يبقى في اشراف مشترك بيننا وبينهم. يعني كل ده طبعا بيفتح افق وسبل كثيرة في التعاون بين البلدين، وخصوصا ان احنا لنا تاريخ طويل في التعاون في التعليم بين بريطانيا ومصر. رأي حضرتك احنا محتاجين برنامج مشت عليه وانتهجته احد الجامعات واثبت نجاحه، ولا احنا محتاجين نطلع على مجموعة من البرامج التعليمية ونختار افضلهم لنا ونضيف عليه ما يتلائم مع النظام والثقافة ونظام التعليم المختلف في مصر؟ طبعا هو في جامعات كثيرة في مصر لها تاريخ طويل في التعاون مع الجامعات في بريطانيا والدول الأوروبية أو دول أمريكا، إنما كل جامعة بيبقى لها طبيعة خاصة، وبرضو بيبقى فيه تخصصات
مش موجوده، يعني مثلا ممكن نقول جامعه حلوان بالتخصصات التربويه المختلفه مش موجوده في معظم الجامعات المصريه، ولكن طبعا التجربه اثبتت ان لابد ان يكون هناك نمط للتعاون بين الجامعات المصريه وبين الجامعات البريطانيه، لان احنا عندنا برضو في الاخر المجلس اعلى الجامعات المصري هو اللي بينظم وهو اللي بيمنح الشهادات، او مش بيمنح، هو اللي بيعادل الشهادات وهو اللي بيقر الخطط الدراسيه للجامعات المصريه. أعزائي المشاهدين، دي كانت نهاية حلقة النهاردة. بشكر حضراتكم شكرا جزيلا على حسن المتابعة، وإلى لقاء جديد.